بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزاں، رمضان انگا نہ ہلتا۔ جہنم باب انگا پچ نہ بیتگاں۔ جنت باب انگا بند نہ بیتگاں۔ گڑا ہرچ کمزوری مارا بیتا، ما توبہ بکنیں ہمے ٹیم ءَ چے۔ منی گپ ءَ اشکنگا ئے، ہمے وہد ءَ توبہ بکن۔ وتی دل ءَ ہمے چیزا بکن کہ ہرچ گناہ ات کتا درستاں لدیئے۔ اللہ رب العزت ءَ ترا ہپت آسمان ءَ چہ برز توار کتا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم۔ بگو محمد صلی اللہ علیہ وسلم کہ منی بندیاں ہر یکیا اسراف کتا وتی سرا، حد ءَ زیادہ گناہ کتا، لا تقنطوا من رحمت اللہ، اللہ ءِ رحمتا چہ میؤس مبے۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ سجی گناہ معاف کن۔ گڑا انگا توبہ ءِ راہ است تئی واسطہ، توبہ ءِ باب پچیں تئی واسطہ۔ چمیکہ تو انگا زندگے، انگا ساہ گٹا نرستا، گڑا توبہ بکن منی عزیز۔ اللہ رب العزت ءَ توبہ کنوک مردم وش بی، دوست بی۔ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ ہر یکی باز توبہ کن، اللہ رب العزت ءَ دوست بی۔ تو لوٹے کہ تئی اللہ رب العزت ترا دوست بی بی، گڑا توبہ بکن، وتی گناہاں الب بدے۔ و رمضان انگا نہ ہلتا۔ و ہمینچو شپ بچتا رمضان ءِ، آیانی اجر ثواب ءَ ضائع مکن منی عزیز۔